کنتون اسہ مہمان اسے محترم جناب محمد رفیق صاحب، تو کل آن مستی محمد رفیق ءِ تینا گدان ٹی بخیر پاوہ۔ تیل بخیر ڈاکٹر صاحب۔ اور رفیق جان، نما انت حال احوال آک؟ انت حال، خیریت ءِ؟ طبیعت نما جوان؟ اراٹی خیر ءِ، سفر آ خیر مسنے، ٹھیک ٹھاک خیر ءِ۔ اللہ نا کرم ءِ۔ رفیق جان، نا ماشاءاللہ ای بنگنٹ کہ مطلب نی اسہ فنکار اس، ایکٹر اس، اداکار اس اریس۔ کنا خیال اسہ ارا فلم اس نے بھی خناسٹ۔ تو کنا است خواہس کہ ای نا تعارف ءِ نا زبان آ بنو اور نی آ دا ہرفنگ خواہو کہ نی دا شوق ءِ اٹ وخت آن کننگ اٹی اس۔ ڈاکٹر صاحب، کل آن مست نا شکریہ کہ نی ننے داڑے دعوت تسس۔ جی، جی۔ نن بسن، داڑے سر مسن۔ گدان براہوئی نا چینل آ۔ جی۔ او کل آن مست ننا شکریہ ادا۔ دا ہم نا مہراک کہ ننے بٹنگسہ داڑے تولفسہ ننے۔ اور دا ننا شوق، مطلب، کنے دن پیدا مس کہ نن ہنداڑے خضدار ٹی سن، ایہن تو ننا 1982 آن خضدار ٹی تعلق ءِ۔ اچھا، اصل نما جاگہ ہرا؟ اصل ننا جاگہ کہ ارے قلات بلوچستان۔ اچھا، قلات ءِ، ہاں۔ جی ہاں۔ قلات آن نم خضدار ٹی شفٹ۔ نن قلات آن خضدار آ بسن ماشاءاللہ۔ 2000 اٹ۔ اچھا۔ وتھ فیملی شفٹ مسن۔ جی، جی۔ ہنداڑے تو گڑا داڑے ننا بھاز قابل احترام و سنگت اس عبدالخالق ہاں، شاہد۔ او عبدالخالق شاہد صاحب۔ جی ہو۔ تو دا ہموڑے نن تو بسکہ، ننا کیبل نا کاروبار اسکہ۔ اچھا۔ تو ہموڑے بسکہ، نن تو توسکہ، مجلس کریکہ۔ اچھا۔ تو ولدا او پائے بھائی کہ ای دن فلم جوڑ کرینٹ براہوئی ٹی۔ براہوئی T film? Brahui ٹی۔ بھاز تینا مدد تینٹ۔ The time اسکا، ہرا ٹائم اسکا کہ نن اوڑتون الون، او ٹائم اسکا او ہشت فلم کنا خیال پائے جوڑ کریسس۔ ماشاءاللہ۔ جنگلی فلم نا پن آ اسہ فلم ءِ جوڑ کریسس، ایلو فلم تا تہ پنک تقریباً کنا داسہ ذہن ٹی بننگ ٹی افس، مطلب ہشت فلم جوڑ کریسس۔ تو ولدا کنے ہم شوق پیدا مس۔ سر، ماحول آن تولسہ ہرا کچاری ٹی ہرا مخلوق تو تولسہ بش مریسہ تو اونا کاریم تے خنسہ نے بھی شوق جی ہو، تو گڑا کنے ہم شوق پیدا مس کہ یار ای پاریٹ تے گڑا نن برین نم تون دا نما ہرا کہ گدان ءِ نن برین نم تون کاریم کین، ننے ہم شوق ءِ the film نا کہ مطلب نن تینا ریکارڈنگ ءِ کرفن۔ تو پائے بالکل ویلکم۔ گڑا کنے ویلکم کرے، گڑا نن ہنان دافتا اسہ دفتر اس ئس اوڑے۔ تو گڑا ننے درے ہموڑے۔ اچھا، اچھا۔ ولدا اسہ فلم اس، ننا پہلا فلم ریکارڈ مسک، منشیات نا سوداگر۔ منشیات نا سوداگر۔ منشیات نا سوداگر۔ اوٹی دا کہ منشیات نا خلاف the film ءِ نن جوڑ کرین۔ اچھا، اچھا، اچھا۔ او فلم ٹی کنے دا کردار ءِ تسک انسپیکٹر نا۔ واہ، ماشاءاللہ، انسپیکٹر نا پہلا کردار، پہلا فلم اور پہلا رول کنے ملا انسپیکٹر نا، اور ای بھاز بھاز خوش ہم مسٹ۔ یار کنا شوق اتون اوار کنے رول اس ہم جوان ملا۔ جوان ملا، بالکل۔ تو گڑا the film ءِ نن جوڑ کرینک۔ او ٹائم ٹی کسہ دن اسکہ کہ مچہ نن تون کیمرہ مین نا مچہ کمی اسکہ۔ او زمانہ تیٹی دا گڑاک the active camera مین نن تو الو۔ جی ہو، جی۔ تو خیر ولدا نن تینا فلم ءِ ریکارڈنگ کرین، معاملہ کرین، اوٹی گڑاس نشاندہی کرین کہ چرس ہراکا بریک، امر بریک، امر اسمگلنگ مریک۔ امر تو داٹی ختم کروئی تہ۔ ولدا گڑا کہ ارے اوٹی کنا انسپیکٹر نا رول اس۔ جی۔ گڑا ای ہمو کل ءِ ہرا کہ اسرہ اونا غدار آک جی، جی۔ کہ منشیات سودا کریرہ، دا کل ای گرفتار کریٹ، شاغاٹ تا جیل اٹ۔ جوانو گڑاسے۔ اچھا، اوکان علاوہ مطلب او اولیکو فلم نی، مطلب کنا نے آ سوال ءِ کہ ٹوٹل نی اخس فلم کرینس دا دور؟ یار اوڑان پد کہ ولدا نن the time اسکا کہ مطلب فلم جوڑ کرسا بسن، تقریباً ہشت فلم پین جوڑ کرین۔ ہشت فلم پین، ہشت مالو او جوڑاسس؟ ہشت او جوڑاسس، ہشت نن جوڑ کرین۔ ہشت ٹی تو چار فلم ٹی کنے ٹائم ملا، جی۔ ای او چار فلم ٹی کاریم کریٹ۔ چار ٹی کنے۔ اوکا پد ظالم فلم اسکہ، جی۔ ظالم فلم ٹی می کاریم کریٹ۔ ظالم۔ اوٹی کنا رول انت اسکہ؟ سائیڈ ولن اس۔ Side villain. مطلب چار، ہشت، اوکان پد ہشت فلم مسن، اوفتا پنک نے یاد ءُ؟ مطلب اوفتے ٹی گڑاس پن کنے یاد ءُ۔ اسٹ اس ہندا ظالم فلم ءِ، ظالم، ہاں۔ ارٹمیکو دتر نا سیالی نا پنا کرین۔ ہمودے خنانٹ ہندا دکان ٹی۔ مسٹمیکو نمبر آ امن زندہ باد نا پنا اسہ انت جوڑ کرین فلم اس۔ ماشاءاللہ۔ اوٹی کنا جند الوٹ یا او سکتا ءِ مروٹ ہم ارے نا ہیت اسے کنا است آ بننگ ٹی if. اور اسہ فلم اس پین جوڑ کرین، شیطانی طاقت۔ مطلب ٹوٹل ہشت فلم اوکا پد جوڑ مسر۔ بھاز جوانو گڑاسے، مطلب او ٹائم آن the time اسکا ہشت فلم او نا کہ ارے ہمو ہرا سنگت نے مسنے عبدالخالق شاہد صاحب کرینے، اوکان پد ہشت فلم نی اوفتو اوار کرینس۔ بالکل۔ دا 16 فلم۔ اوکان پد آیا نم بس کریرے یا نما دا سلسلہ چلینگ ٹی ءِ؟ مطلب سلسلہ ننا خو چلینگنگ ٹی ءِ، ننے شوق تے اسکان ہم ارے کہ نن اسہ فلم اس ریکارڈ can, اسہ میسج اس عوام ءِ تینا سر کین کہ امن نا زی آ یا کہ ارے ہندن کہ اینو پگہ خنسہ کہ ماحول ہندن ءِ کہ نشہ عام مس۔ کہ نشہ نا زی آ تاکہ دا نشہ کنٹرول مرے مچٹ اس۔ بھاز جوانو گڑاسے رفیق جان، ہیت نے کاٹ کہ مطلب داسہ دا فلم آتے ٹی اخس کہ نم کاریم کرینو، آیا داٹی نم تو عوام نا، مخلوق نا ریئیکشن انت مسنے؟ او دا گڑاتیان نمے خنانو، دا گڑاک نما خوش مسنو یا نہ کہ او نمے خراب پارینو؟ نہ، نہ، اینو ہرا کہ ہشت فلم نن جوڑ کرینن، مطلب اوتے ٹی کافی ننے حوصلہ ملار۔ حوصلہ ملار۔ عوام نا طرف آن۔ عوام تعاون بھی کرینے۔ اچھا، تعاون بالکل نن تو کرینو، ہراڑے کہ ننے اسہ بیٹھک اس ضرورت مسنے، اچھا۔ یا اسہ گدان اس ضرورت مسنے، یا اسہ اصل اس ضرورت مسنے۔ ہاں، ہاں۔ مطلب او بالکل تینا ننے ارائے تسنو کہ بھئی داڑے ریکارڈنگ کبو، حساب کتاب کبو۔ ننا عوام سے، ننا مخلوق سے، ننا قوم سے باشعور و مہمان نواز۔ بالکل، ہاں۔ ننا مخلوق نا، ننا براہوئی اور ہندنو جاگہ نن ہنانن فلم ریکارڈ کرینو کہ اوڑے نن کہ باقاعدہ دعوت کننگ مرو۔ ارغ ہم کرینو۔ تو ہندا مسئلہ دعوت کننگ مرو۔ چا ہم نن کہ کرینو، خدمت ننا ہم کرینو اور ننے حوصلہ افزائی ملانے۔ تو مطلب داسہ دادے کہ نن تون the time اسکا ہشت فلم اسرہ، آلریڈی موجود ءُ۔ آیا دافک نما، ہیت نے کاٹ کیٹ کہ ہرا ہشت فلم اسرہ، the social media غا بسنو، the share مسنو، تو مخلوق ہرانے تا انت؟ مطلب ہرا کہ لوکل حساب ٹی ہُرس کہ مطلب جی۔ خضدار، قلات، کوئٹہ، ہاں، ہاں، ہاں۔ حتیٰ کہ دبئی اسکا، ہراگڑ اسکا کہ ننا تعلقات آک مسنو، ہاں، ہاں۔ مطلب ننا فلم تے یو ایس بی تیٹ شاغانو، درینو۔ درینو، ہرانو، مطلب ننا انت مخلوق کرینو۔ اسہ ظاہر ہے باشعور ءُ، دہنو گڑاس مریک تو ظاہر ہے او دافتے ہُررہ کہ آیا دا ہرا کہ فلم ءِ جوڑانو، ہرا ٹاپک آ جوڑانو، دا انت پاننگ خواہرہ، انت میسج تیرہ۔ ظاہر ہے ننا مخلوق اسہ باشعور ءُ، مہمان نواز ءُ، ویسے ہم جھالاوان کہ ارے مہمان نواز ہاں، بالکل۔ بس جوانو گڑاسے۔ تو لاسٹ نی دادے کہ نی داسہ ننا ناظرین آتے انت پیغام ایتسہ؟ یرے ای ناظرین آتے اندا پیغام ایتوہ کہ مطلب ہرا کہ نوجوان آک جی ہاں۔ کہ مطلب اول خو کوشش کیر کہ ٹوٹل مطلب ہرا کہ نشہ نا سائیڈ آ ہننگ ٹی ءُ، ہاں۔ کوشش کیر کہ تینے نشہ غان بچفر۔ تینے بچفر و تینا سوسائٹی ءِ تینا ہندنو سوسائٹی ٹی تولر کہ اوتے نشہ مف، ہرا سنگت تا نشہ کننگ ٹی باید کوشش کیر اودے دا نالت آن کشر۔ بھاز جوانو پیغام اسے۔ ننا منت وار ان کہ نی بسن ننے ٹائم تسس۔ ناظرین، داسہ کہ ننا استاد محترم محمد رفیق صاحب ہرا کہ تینا خیالات نن تو ظاہر کرے، ہندا تو اوار ای نمے اجازت خواہوٹ۔ اگر ننا پروگرام آک نمے دوست بریرہ تو اسہ لائک اس است ئنا ہنینی اٹ اور سبسکرائب اور شیئر کننگ۔